мирзобек одинаев деҳқон аз ноҳияи масчоҳ пештар пахта кишт мекард, вале солҳои ахир юнучқа мекорад. моҳи май бедаҳои қадкашидаашро даравид, вале акнун водор шудааст ки ба ҷои бедаҳояш пахта корад. бо дастури масъулони раёсати кишоварзии ноҳия 4 روز 5 روز پیش گفتن که مثلا این چیزی نشکسته، اما قشنگ مثلا 40 سوتق زمینه کشید شکسته پخته کوره. لیکن ما پخته کشتگی دو هکتار اجاره گرفته کشتگی می‌زنیم چه پخته برآمدگی. аз он шиква дорад ки зиёни расида аз тағйири кишту аз байн рафтани юнучқаҳояшро касе намедиҳад. که حساب کنم پرمی مصرف где-то یک 2000 سومون می расход میشه برای پیش کردن برای تراکتور ولی 2000 دیگه برای کولگر پولگر آوردن علفش بسیار سیام کولگر آوردن میکنه کولگر نمیشه. محمود قرбонов тақрибан 1.5 гектар замин дорад. солҳои гузашта пахта кишт мекард, вале имсол барои заминро киштгардон ё дам додан беда коридааст. барвақтар хабар надоданд ки мисол мана ҳамин қадар замина вай коред, пахта коред. бояд ки аз моҳҳои мана ин феврал ё ки январ хабар медоданд, мо мефаҳмидем пахта мекоштем, мисол 50 соати 60 соати пахта мекоштем. мондагише бо ягон маҳсулоти дигар мекоштем. алака мо унҷои кошта шудем. امروز آمده ما مجبور کردید سعودیان که شما کشتی کردگیتون رو میشکنید در جای وی پخته میکنید. حال اون که من برای وی 6-7 هزار سوم صرف کردیم. کشاورزان ناحیه میگن این حالت بسیار از دهقانهای ناحیه را نگران کرده است، زیرا سالهای گذشته از زمین پخته‌زار حاصل دلخواه و یا از پخته به دست آمده فایده درست نگرفتند. مسئولان ریاست کشاورزی ناحیه مسجد آماده نشدند این مسئله را در نزد دوربین شرح دهند. ولی سردار این ریاست در صحبت تلفنی این وضع را تفسیر کرد. پخته‌کاری استراتژی دولتی اون نقشه داریم. دورنمای معین کردگی 12000 هکتار ما باید پخته کنیم. انداش نشر کن. نفقه گرفت نشر کن. در همین حال دهقانان دیگر علاج کار را با شیوه دیگر یافتند. قربان نیاززاده رهبر خواجگی دهقانی سمیه حدود 5 هکتار زمین کشاورزی در ناحیه مسجد دارد. وی در نصف زیاد زمینش 3.5 گکتار پخته کاریده است. وی از زیان یا فایده کمی پخته شکایت ندارد، فقط طلب دارد که باید نرخ دارو ارزان کرده شود. ولی برزم پخته باز تربوز و بیده نیز کاریده است. اگه تمام قیام زندگی پیش میبریم این خیلی نیست که با فایده موند اون کار کنیم. 5 سامان نرخش ده برای مثال وقتی خون فروشید حسابش میکنه و از خودش 1 سامان چینک چی میگیره پول نمیمونه، اما قیام زندگی پیش میبره. توجه مقامات ولایت سوق به کشت پخته بعد از آن زیاد شد که رئیس جمهور امامالله رحمان از کم شدن میدان کشت پخته در شمال کشور نگرانی کرد. پرزیدنت گفت سال گذشته در ولایت سوق 9000 گکتار کمتر پخته کشت شده است. فرزان محمدی، رادیو آزادی، ناحیه مسجد.